ڪاسائي جي نظر پئجي وئي انهي ٻانهيء تي. ٻانهي حسين هئي. ڪاسائي دل ڏئي ويٺو. مان تنهنجي حسن تي حيران آهيان. هي مان توسان هلندم رستو. جيئن جو ٻانهيء کي گناهه جي دعوت ڏني ته ٻانهيء کان دانهن نڪري وئي. بني اسرائيل قوم ۾ هڪڙو ڪاسائي هو، ڪاسائي. ڪاسائي جو ڪم ڪهڙو آ؟ ڪپڙا سبڻ. سڀ سمجهن. ڪاسائي جو ڪم ڪهڙو آ؟ گوشت ڪٽڻ، ڍور ذبح ڪرڻ. ڪاسائي هيو بني اسرائيل قوم ۾. بازار هئي، ڀري پئي ماڻهن سان گوشت پيو کپائي. ان بني اسرائيل قوم جي اندر هڪڙو امير ماڻهو هو، انهي امير ماڻهو جي گهر ۾ هڪڙي ٻانهي رکيل هئي، جيڪا گهر جو ڪم ڪار ڪندي هئي. ڪڏهن ڪڏهن اهو امير ماڻهو انهي ٻانهيء کي ڪنهن شيء، ضروري شيء جي لاء شهر ۾ موڪليندو هو. ڪڏهن گوشت وٺي ايندي هئي، ڪڏهن ڪا سبزي آڻيندي هئي، ڪو ميوو آڻيندي هئي. ڪاسائي جي نظر پئجي وئي انهي ٻانهيء تي، ٻانهي حسين هئي. ڪاسائي دل ڏئي ويٺو. ننهن چوٽي جو ڪاسائي زور لاتو پر ٻانهي ڪاسائي ڏي نهاريندي نه هئي. نهاريندي ڪانه هيس. ڪاسائي رات ڏينهن ان کي ياد ڪرڻ لڳو. هڪڙي ٽيم ڪاسائي کي خبر پئي ته امير ماڻهو انهي ٻانهيء کي ڪنهن ضروري ڪم سان ٻهر موڪليو آهي، شهر کان ٻاهر. ڪاسائي موقعي جي تاڙ ۾ هو ۽ وڃي ان جي رستي تي ويهي رهيو. جڏهن ٻانهي اتان گذر ڪيو. انهي ٻانهيء کي ٻانهن مان ورتائين. انهي ٻانهي کي ڪاسائيء چيو. فلاڻي امير جي ٻانهي ائين چين ته ها. چي مان توکي دنيا دولت ڏيندم، سون چوين چاندي چوين توکي ڏيان، مان تنهنجي حسن تي حيران آهيان، هي مان توسان هلندم رستو، جيئن جو ٻانهيء کي گناهه جي دعوت ڏني ته ٻانهيء کان دانهن نڪري وئي، هيء مٿي نهاري تي چي، اني اني اخاف الله. مون کي الله جو خوف آ. تنهنجي زبان تي اهي لفظ آيا ڪيئن؟ مان ٻانهي آهيان، محنت مزدوري ڪندي آهيان، پر مون کي الله جو خوف آ، اڄ ڏينهن تائين مون سڄي زندگي حيا ۾ گذاري آ. اڄ ڏينهن تائين مون سڄي زندگي الله جي عبادت ۾ گذاري آ. هيڏي هر ملي جڏهن ٻانهيء الله جو نالو ورتو ته ڊڄان ٿي الله کان ڪاسائي ڏڪي ويو. چي منهنجي ته وئي ٺڳين ۾ زندگي گذري، گناهن ۾ زندگي گذري. هن ٻانهيء امير جي ٻانهي هجڻ جي باوجود به سڄي زندگي الله جي خوف ۾ گذاري. انهي ٻانهيء کي جي هاڻ موٽي وڃ، قيامت جي صبح تائين منهنجي ڀيڻ سڏبي آ. ٻانهي دعا ڪري هلي وئي. ڪاسائي انهي جاء تي ويهي روئڻ لڳو. منهنجا رب سائين مان تنهنجو ڏوهي آهيان، مجرم آهيان، گنهگار آهيان، پر الله هاڻي تنهنجي محبت تنهنجو خوف منهنجي سيني ۾ آيو آهي. الله مون کي معافي ڏي، سچي دل سان توبه تائب ٿو ٿيان. روئندو رهيو، ڏينهن تپندو رهيو، گهڻي روئڻ جي ڪري ساڻو ٿي پيو، سڄو جسم ساڻو ٿي ويو. اڃ جي ڪري زبان ٻاهر نڪري آيس. پريشان ٿيو ته پاڻي پيئان، پر پاڻي ڪو ڏسڻ ۾ نه آيو. پري کان نهاري ته هڪڙو گهوڙي سوار پيو اچي. ان ڪاسائيء پري کان اشارو ڪيو گهوڙي سوار کي. گهوڙي سوار نهائي انتهائي شريف، ڏاڙهي پٽڪي وارو حيادار نظر آيو. ڪاسائيء هن کي سلام ڪيو. گهوڙي سوار جواب ڏنو. گهوڙي سوار کي چيو دام کي پاڻي پيار. گهوڙي سوار چيو ته مان الله جي هڪڙي نبيء جو قاصد آهيان، وڃان پيو پنهنجي نبيء جو پيغام کڻي فلاڻي ڳوٺ ڏي، پر يار پاڻي منهنجي کليء ۾ هو پر کٽي ويو مان رستي تي پيتو آ، هاڻ؟ ڪاسائي ڏاڍو پريشان ٿيو، گهوڙي سوار به ڏٺو ته ويچارو هي به پڇاڙي حال ۾ آ، هن کي پاڻي نه ملندو ته ويچارو جو دم پرواز ٿي ويندو. گهوڙي سوار چيو ته ڳالهه ٻڌ، هڪڙي توکي صلاح ٿو ڏيان، اڃ مون کي به لڳي آ، توکي به آهي. هاڻ يا ته تون دعا گهر ته آئون آمين ڪيان. يا وري آئون دعا گهران تون آمين ڪر ته الله کي اسان تي رحم اچي، الله هيء برڪت جو ڪو بادل وسائي. ڪاسائي چيو ته ادا مان آهيان ڪندو گنهگار، ان ڪري تون ڀلو انسان ڏسڻ ۾ ٿو اچين، الله جو نيڪ صالح بندو ڏسڻ ۾ ٿو اچين، منهنجا ڪيئي عمل ناهن، تنهنجا عمل به ڀلا هوندا، تو الله جي نبي جي خدمت ۾ صحبت محبت ۾ رهيو آهين، دعا تون گهر. قاصد چيو ته مان دعا ٿو گهران تون آمين چئو. قاصد دعا گهري، ڪاسائي آمين ڪئي. مٿي نظر ڪري هڪ ڪڪر اڏامندو آيو. ڪڪر اڏامندو آيو. ڪڪر مٿان به وسڻ شروع ڪيو. پاڻيء جو دٻو ٺهي ويو. قاصد اتان کلي ڀري پاڻ به پاڻي پيتئين. ڪاسائيء به پاڻي پيتو. جان ۾ ساهه پيو. هاڻ قاصد ٿو چوي ڪاسائيء کي، يار منهنجي دل ٿي چوي، هي ڪڪر تنهنجي آمين جي ڪري وسيو آ. ڪاسائي ٿو چئي، نه ادا، مان ته ڪندو گنهگار هان، منهنجي دل ٿي چئي ڪڪر تنهنجي دعا جي ڪري وسيو آ. ڪڪر تنهنجي دعا سان وسيو آ. ڪاسائي چوي ته نه، ڪڪر تنهنجي دعا سان ۽ قاصد چوي ته نه، تنهنجي آمين سان. ٻئي اٿيا، هلڻ لڳا، ڪڪر ٻنهي جي مٿان ڇانو ڪندو آيو. جنهن مهل ٻنهي جون واٽون الڳ ٿيون، قاصد کي هڪ طرف وڃڻو هو، ڪاسائي کي شهر ڏي وڃڻو هو. هي جو نهاري قاصد جيڏانهن ڪاسائي پيو وڃي ته ڪڪر ڪاسائي جي مٿان ڇانو ڪندو پيو وڃي. تڏهن قاصد بيهي چيو ته بس، هاڻي ته پڪ ٿي وئي، توکي چيم نه ته تنهنجي آمين جي ڪري ڪڪر وسيو آ، هاڻي خدا جو واسطو اٿئي ٻڌاء تنهنجو عمل ڪهڙو آ؟ ڪاسائي روئي پيو، انهي قاصد کي چيائين ته تون ته ڄاڻين ٿو مان گندو گنهگار آهيان، پر الله جو قسم کڻي ٿو چوان، جنهن جاء تي تو مون کي بي حال ڏٺو هو، انهي جاء تي مون پنهنجي ڏوهن کان، پنهنجي پاپن کان سچيء دل سان توبه ڪئي آ. خدا جو قسم آ، مان پنهنجي الله جي حضور ۾ روئي التجا ڪئي آ، روئي مان سچي دل سان الله کان معافي ورتي آ، بس الله مون تي مهرباني فرمائي آ. جو الله سين منهنجي آمين جي ڪري مٿئون ڪڪر وسايو آ. مون سچي دل سان هاڻي توبه ڪئي آ. هي منهنجي توبه جي برڪت آ. منهنجا دوستو اگر اوهين سان به پنهنجي ڏوهن کان سچي دل سان توبه ڪيون اهي برڪت جا بادل اوهين اسان جي مٿان به وسندا. پوء ڏس ته گهرن ۾ برڪت پوي ٿي يا نٿي پوي. توهان جي قرضن جا ڪوٽ ڊهن ٿا يا نٿا ڊهن. مرض مصيبتون. پريشانيون ۽ بيماريون، ٽينشن، هيڏيار مڙئي ڊپريشن جا ماڻهو مريض ٿي ويا آهن، اهي بيماريون ختم ٿين ٿيون يا نٿيون ٿين؟ جيسين سچي دل سان توبه نه ڪندؤ، تيسين توهان جون دعائون قبول نه ٿينديون. آهي ڪو جو مؤمن سچي دل سان توبه ڪرڻ وارو؟